ኣብ ዞባ ማእከል ምዕሩይ ዝርግሐ ኣገልግሎት ስሩዕ ኣካዳሚያዊ ትምህርቲ ንምርጋጽ ክካየድ ብዝጸንሐ ጻዕሪ ኣብ 25 ናይ ናጽነት ዓመታት ካብ ቅድመ ትምህርቲ ክሳብ ካልኣይ ደረጃ ዝተዘርግሓ 157 ኣብያተ ትምህርቲ ከም እተዋደዳ እዚ ድማ ምስቲ ዝነበረ ክነጻጸር እንከሎ ልዕሊ 100 ሚእታዊት ዕብየት ምዃኑ ሓላፍ ጨንፈር ሚኒስትር ትምህርቲ ኣብቲ ዞባ መምህር በላይ ሃብተጋብር ገሊጹ مسرح ممهار مستمهار نمحيال أبز حالة فنانات سنة عامتات بزتخيل وهود سرحات مشارختن مينستر تمرتن أب تكالات قدمة تمرتي ناي شدش تميتن سوسان حدا ميتاويت أب مبعتها ناي عصر شعات نت بسلسة ميتاويت أب مأكلاي درجة ناي حمسان حدا نت بحموش تميتاويت أب كلاي درجة دما ناي ميتن سلسان شدش تنت بسلسة ميتاويت عبيد كم التمزجبة أرديوم نيرين أبزها بحبرتها ممر بلاي أبتزوبا كرمنا صنت زرقحة كالات تمرتي معروي سلازي نبرة دارجا أب كل درجاتات اتناي تمرت عدل بعش أخمز نبرة بمتكاس منجستي كل زيجا كاب كبابيو كير حق عدل تمرتي كركب بوانو بزهانة أنت كالات تمرتجن تعدل سيفي حط رايزي كونم بسنكي رحق تمرتن كزقوارص أز نبرة دك أنستيو أب قرب أنكم مهارا كساب زل على درجة كبس حان كم زخال حبيرم غوني مهنات أبيت التمرتي كوزري تمهارون كاب 115 شح ناب 152 شح كب مبال ناي 30 ميتاويت عبيت كمزجبن كله كسر ممهرانون بعث في كم زوسخة ممر بلاي وسي خبريهم أب مودات ممر بلاي تمرتي بعينة صفحات النمعبال أبتي مويا نزنطفو عقم من ممحياشن كبن مبالن أبوشت نوتان عدلات تمرتي كم التوهبن قطس المخانن تقيسو مسرح ممهار مستمهار النمحياش ترى ولدن حبرة سبن كعزز الزخاخيروم بسنكي ورارات ويانا كاب عدتاتهم زتمزابول زيغاتات نابيتهم نمملاسن محبراو أغلقلوتات نخرخبون زتفلالي نتفتاتيهم ككايدو سانيحهم ازي مدبزي اب زوباغاش باركا كاب زتعوتو عبيت المعاتو مدباتيهم نتصبصب وكيل إيرينا أكال مبرهاتو ليدا تخلا مريم دهرناغا تلكتارو دهرناغا متياس كاب سدت استملسو زيغاتاتن مترناف عدتاتن ابز حلف ربع زمن اب زوبا غاش باركا كاب تتسلاسلو عبيتي المعتاو مدبات مخانوم اكايد سرحه زوبا اتو عمر محمد حبيروم نيرينا بزها بحبريتا اتو عمر كاب سودانن اثيوبيان بطرنفن بفنون لعلي 254 شح استملسو بسنكو ورارات ويان استمزابلو لعلي 81 شح كمون كاب زوباتات عنسبا ماكل سيميناو اي بحرن برخت كبابيتات نتزوبان لعلي 28 شح زيغاتات ابت زوباتات ايسوم هيوتهم بقبوك مرحو مخالم عبا عوت مخانو انتيروم حبزوش 25 عمت ابو زواغاش باركا كاب نوحي وانا عتات ناي مطرناف مدب تخيدي تسعيرو لي لذي عبيت عتات مسرتا خيلن كساب شو عتا شح شمون تشح سدرابي زولو عتاتون مسرت كيلو لذي مجمرا زو سدو منغستي ابتي نبسا خيلكا ناي منبر اب حرشات مركوسي اب صوري ماي ناي مستاي اب تحت قرطي ناي مودات زو تكور علاماتاتي منغستي مجمريا غاش باركا سفيح وفرا كايد مالتي مجمرا صعروا لمنغستي مجمريا المطرناف عتا زغبرو تمحبرا ولا المركبين ስለዚህ ህዝብና ካጸጋታ እዚ እንድሕረኺቡ ተተማሂሩ እዩ ንቕሓት ክድልብ ዝኽእል እንተ ሓሚሙ ክሕከም ካብዚ ብምጋስ እዩ መንግስቲ ራእይና ኤርትራ ካብ መጀመርያ ኣብ ጋሽ ባርካ ዝለዓለ ወፍሪ ዘካይደሉ ንማሕበራዊ ኣገልግሎታት ብዝምልከት ድማ ኣቶ ዑመር ኣብ እሳት 400 ዓድታት ቀረብ ጽሩይ ማይ ከም ተረጋገጸ ኩለና ዓድታት ብናይ ሓመድ ጽርግያ ዓበይቲ ከተማታት ድማ ብናይ ቅጥራን ጽርግያ ከም ተራኸባ ከምኡውን ኣብ መብዛሕትኡ ክፋልት ዞባ ኣገልግሎት ቴሌፎን ከም ተኣታተወ ኣብሪሁ بزيكازي زيغاتات حريصهم كفريلو زخولو بمثل تتقامنت كرمتا وحرشا زلمع أسات 230 شح هكتار كم تعدله أسات 235 راحتات كم تسرحة أسات 400 تكالات تمرتي كم تواددا أزدما مستنشح انتشاعة 290 كلتن 93 كنت أتصرن كلو ب 580 مئتاويت كم زعبية كمون أسات 270 تكالات تأنات هانيتن أقلقلوتي هبا كم زلوا أرديوم أبياتات تمرتت رئيسي كساب 450 أفعل تمرت هنيسا كما قال أنا كسب كلا يدرجها مالتي زين ده يزريكا نفس سكف من حدار كبابي أبصرحه قطرة كترفه إذا قول زيالله مالتي حكمنا وانت ما أن لك أخوهم كسب 100 سنة شو متن تكلات حكمنا الله
ስለዚህ ብመንፅር ናይ ቅድሚ ናጽነት ክንዛረበሉ ናይ ንኽእልና ኣካይድ ስራሕ መምሕዳር ዞባ ጋሽባርካ አቶ ዑመር መሐመድ ኣብ መወዳእታ ህዝቢ ንዝተዋደደሉ ትካላት ክከናኸንን ብግቡእ ክጥቀመሉን ምዕቃብ ማይን ሓመድን ዝያዳ ክሕይል ሃብቲ ገረብን እንስሳታት ዘገዳምን ንምዕቃብን ንምስሳንን ተሳትፎ ሕብረተሰብ ክዓዝዝ ከምኡውን ሕዛእቲ ሓራምዝ ንምስሳን ዝካየድ ንጥፈታት ብውህደት ክቕጽል ኣዘኻኺሮም 37,000 تربية كيلومتر زسفحات زوبا قشباركا أب 14 زوباتات زترنفا 840 كلتن عدتات ألوؤو دهرناغا دهرناغا تلكتارو دهرناغا ህዝቢ ኣብ ቀረባኡ ትካላት ጥዕና ተዋዲድሉ ዝተማለ ኣገልግሎት ንኽረክብ ኣብ ዝሓለፈ ዓመታት ናጽነት ቀዳምነት ካብ ዝተዋህቦም መደባት ልምዓት ሓደ እዩ ኣብዚ መዳይዚ ዝተመዝገበ ገስጋስ ድማ ሸቶታት ሚሊዮን ኣብ ምዕዋት ቀንዲ ተራይ ነይርዎም ኣብ ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ዝተገብረ ጥዕና ወፍሪ ድማ ኣካል ናይዚ ንጸብጻብ ወኪል ኤሪና ኢብራሂም ዑመር ኣርሴማ ኣስማይ دهرناغا دهرناغا تلكتارو دهرناغا ኣብ ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ኣብ ምውዳድ ምዕሩይ ዝርግሕ ትካላት ጥዕናን ምሕያል ሰብኣዊ ዓቕምን ዓብ ዓወት ከም እተመዝገበ ሓላፊ ጨንፈር ሚኒስትሪ ጥዕና ናይቲ ዞባ ዶክተር ዮሃንስ ተኸስተ ገሊጹ ዶክተር ዮሃንስ ብምኽንያት ጽምብል ብሩራዊ የቤሉ ናጽነት ንኤሪና ኣብ ዝሃበ ሓበሬታ ኣብቲ ዞባ መንግስትን ጽላት ጥዕና ቀዳምነት ሂቡ ስለ ዝሰርሓሉ ቅድሚ ናጽነት ኣብ ኣዝዩ ድሩት ከባቢታት ተሓጺረን ዝነበራ ውሕዳት ትካላት ጥዕና ኣብ ዘዋን እዚ ካብ ክሊኒክ ክሳብ መወከስ ሆስፒታል ዝተዘርግሓ ኣሳስብሳ ትካላት ተዋዲደን ግቡእ ኣገልግሎት ሂባ ከም ዘለዋ ኣብርዮም ኣብ ዝሓለፈ 25 ዓመታት ኣገልግሎት ጥዕና ኣብ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ብቕዓትኩም ብብዝሕን ዓይነታዊ ለውጢ ኣምፂኹም ዘለና ንፈልጥ ሓሙሽተ ጥራሕ ነይረን ትካላት ጥዕና ኣብ ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ኣብዚ ሕጂ እዋን ልዕሊ 40 በፂሐን ኣለዋ እተን ነቑጣ ጥዕና 10 ከይሓወስካ ካብ ርሑቕ ቦታታት ዝርከባ ኣብ ትሕቲ ቅርፂ ብሕልፊ ኣብቲ ናይ ሄልስ ፋሲሊቲ ተዳሪና ልዕሊ 70 ካብ 100 ህዝቢ ኣብ ውሽጢ 10 ኪሎ ሜትር ኣገልግሎት ጥዕና ይረክብ ኣለኹ ኣብዚ ሕጂ እዋን ግን በብግዜኡ ዓቕሚ ሰብ እንዳተመደበልና ብዓይነቱን ብብዝሕን ይመፁ ከም ዘለዉ ንኣብነት ኣብ ሓኻይም ጥራሕ ክነወዳደት ኮይና ኣብቲ ጥቓ ዓመታት ናይ ናጽነት ዳርጋ ብዕፅፊ ወሲኹሉ ሕጂ እቲ ካልእ መሳርሒታት እውን በብግዜ ሓደሽቲ እንዳመፁ ተፈብዘን 2 ዓመታት ኣብነት ኣብ በዓል ባፅዕን ጊንዳዕን ብዙሕ ሓደሽቲ መሳርሒታት ዘይነበረ ቀደም መስመራ ከይዱ ሪፈር ዝግበር ነበረ ሰባት ከምዚ ናይ ኣልትራሳውንድ ኮምፒተር ዝሰብሉ ተለምዶ ዝፅውዖ ናይ ኢኬጂ ናይ ልቢ መመርመሪ እውን ብላድ ኬሚስትሪ ከም ኮሌስትሮል ናይ ጸላም ከብዲ መመርመሪ እውን ተኣታቲፍ ይስራሓሉ ከም ዘሎ እዩ ዓቕቢ ሞያውያን ከምኡውን ናውቲ ሕክምናን ቀረብ መድሃኒትን እውን ብብዝሕን ብዓይነትን እናተመሓሸ ይመጽእ ከም ዘሎ ብምሕባር ድማ ኣብ ኩለን ትካላት ጥዕና ዝተመደበ ኣምቡላንሳት ኣብ እዋን ሕርሲ ዘጋጥም ዝነበረ ሓደጋን ሞትን ኣብ ምንካይ ዓባ ኣስተዋፅኦ ይገብራ ከም ዘለዋ ኣረድዩ ከም ውፅኢት ዝተገብረ ጎስጓሳት ትሕቲ 10 ሚእታዊት ዝነበረ ሸፈነ ክታበት ህጻናት ኣብዚ እዋን እዚ ልዕሊ 9 ሚእታዊት በፂሑ ከም ዘሎ ከም ውፅኢቱ ድማ ብጉድለት ክታበት ዝስዕብ ዝነበረ ሕማማት ኣብ ታሕቲ ደረጃ ከም ዝወረደ ዝጠቐሰ ዶክተር ዮሃንስ መጠን መልከፍቲ ዓሶን ብኡ ዝስዕብ ሞትን ብልዕሊ 9 ሚእታዊት ከም ዝነከየ ሓቢሮም 10 ካብ 100 እዮም ዝኽተቡ ነይሮም ህጻናት ሕጂ ዳርጋ ልዕሊ 9% ጫፍ ዘሎ ህጻኑ ይኽተብ ከም ዘሎ ስለዚ እዚ እንታይ የርእየና እቲ ሽዑ ዝመፁ ነበሩ ምስ ውፃት ክኸውን ይኽእል ምስ ካልእ ሕማማት ምስ ክታበት ተሓዘ ዝመፁ ሕማማት ንኣብነት ፖሊዮ ኩሉ ኣብ ሃገርና ከምዘየለ ቡፒንግ ካፍ ዝተኽትኽታ ንብሎ የለን ሚዝል እውን ኣብ ህፃናት ዳርጋ ኣይንርእና ዘለና ሕጂ ዓብ ስራሕ ትሰርሕ ብሕልፊ ኣብዚ ክታበት ኣብ ዞባና እውን ገፊሕ እዩ ምስ ብዙሓት ሃገራት ዘዳውስሎም ቀዳምነት ሂብና ኣብ ክታበት ንሰርሐሉ ከም ዘለና እዩ ዓሶ ኣብቲ 99 ንኹን ወይ ቅድሚ ደብረ ዓመታት ኣሽሓት 40-50 ሽሕ ዝነበረ ብዓሶ ዝሓመም ሕጂ ናብ ሚእትታት ወሪዱ ዓሶ ትሞት ይኹን እቲ ሕሙማት ቁፅሪ ብጣዕሚ ልዕሊ 9% ጎድሊ ኣብ ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ሓደ ዞባዊ መወከሲ ሆስፒታል 3 ሆስፒታላት 11 ማእከላት ጥዕና 26 መደበራት ጥዕና 11 ነቑጣታት ጥዕና 5 ክሊኒካትን 2 ማእከላት ክንክናድን ህፃንን ከም ዘለዋ ሰነዳት ጨንፈር ሚኒስትሪ ጥዕና ዞባ የመልክት دهرناغا دهرناغا تلكتارو دهرناغا ሱዳናዊ ጉጅለ ክኢላታት ሓካይም ዓይኒ ኣልበሳር ካብ 3 ግንቦት ን4 መዓልታት ኣብ ኣስመራ ን400 ሕሙማት ሰባት መጥባሕቲ ሓበል ዓይኒ ኣካይዱ
مرحنا يتوجل دكتور عصام صديق نيرينا بزهاب حبريتا ابتي اب موكس هوسبيتال برهان عيني ز السلاسل وسرح ابرستي معالتاوي نميت سبات زغبرو زنبرو مطبحتي نلعلي حمش تشح صقم راي زلوم مرمرا بمكياد مدهانيتن منصرن كم زعدلو غليصوم دكتور ابو عبيده مختار بوغنو ات هوسبيتال بخلنتناو عمامم بغبون منفصام مچو هواو كم تفطرلهم حبيروم مستوجل بمتحبار زسرح زلو دكتور ايوب فرز قدما اب هاجرنا ببزح زرق زلو حمامات حبل عيني مزلو كيلاوي عقم سب سلازي الدرج مستو سودان او جيل زكاير زلو حبراو سرح ازي حغازي ابرس مخانو اب ملوات تمكرون وصيتاو خمزخونه ابريهم سودان او جيل كيلاتات حكمنا عيني البصار كاب 9 16 غنبوت اب هوسبيتال باصعون تمساسال عمام كم زكايد تفليط لهم اب زوبا ماكل اب عامه تمرتي كلتشحن 14 كلتشحن 15 اب هاجراو مرمرا شامناي كفلي بلوص نطبي نزمصو تمهارو نفلما غزي بشوعه غنبوت شلمات في توراري تعديلوم ابتي مينستر تمرتي اتو سمرو رؤسوم زترخبولو سنه سرعات حلافي هامات زوبا ماكل اتو سامسون كفله بزوباو بلوص نطبي نزمزغبو من اسيات كشلم مصنحو تقيسو بمتحبار من محدار زوبا ماكلن چنفر مينستر تمرتي تزوبان اتي شلمات كمتدالوه حبيروم حلافي چنفر مينستر تمرتي ممهر بلاي حب تغابر بوغنو شلمات في توراري اب تمرتي عبد الرخيد زفتر سلازخونه تمهارو نز تگنزيبوم مصايم نمحاس كصعرو ازخاخيروم تمرتي مسرت كل معباله مخانو استقسا كايد سرح زوبا ماكل اتو زرئيت تولد برهان دما نشلمات زبوقع تمهارو نابت زبرخه بمقومات اب زترفناي تمرت غزيوم بزل على خنطفو تلابيوم